سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشنا لي بيتسد بابزل لهم هو سلامكم بزح ترفي لي كبرات حواتي انكو عدو معنا وشنا لي بسلام مزأخون نيلو معنتي فيديوز خوون كعاني كم تلمد واقع ورقي وسي خدوك أنيسو نزبل حابيرنا كرينا اسكع فيديو في الزامن هتكتاتلو بأخورتي عدم نشنا لي حدش تسهمكم سبسكرايب نبارز خونكم كعا لايك شر ناقوركم نختبرتاتعني بتحتنا يلاو لايك شر نتقور ليكعا كابل بنا مسكن كيا سناي زانحيت حريت لبي كما سقل عمل سبع قدات زلاس يكون لي كربا نقالستوكي بسحلا لحد بلس نبر قدام تشامي لي يا نس تشامي لي يا نس نافي غيا يا نس نافي غيا يا نس حلف سبالات نابتو الشاطئ على نوالكو شابو خصبه عقبتكوان الزرفد تشام دك عبيت وي معاري تمريسنا تراخينا لنا وكا ورك لو معنتي أو سعود عرب زركب عفتن عبيتي كتماتات سبحالا ني سعود عرب كتماتات كان دينيو نزبل لو معنتي سبتمبر 4 ويكعا مسكرم 24 يزخون زلو من البات كم معلتي كفالس لازخل يحركم كتريو سلازخلو مالتي مسكرم 24 كلتا شحن 10 شومانتن يزخون زلو لو معنتي أب كتما لو معنتي أو سعود عرب كينو أب كتما جيزان إنا كرئي أب جيزان 21 كارنت ناي بحرين ورقي نحن تقرام 400 سوسان كلتن قرشي بس يحني كورات حواتي حفشاوي وقا ورقي وسي خديك أنيسو نزل بتعم الناوسخ أي زركب زلو إنا ياو دقع بيت واي ورق ناي مقزع حساب تليكم جزي خام كلك عليو ورقي بتعمي يو زوازة كرمي 3 ورحي إن كان يوتيوب كجمرة خلوه وقا ورقي 300 قالني نيرو إنا لعلى حدا 100 قرشي وسي خنيه ورحة وشتو مالتي أب 3 ورحة كلتا ورح وشتي سلازي حافشاوي ورقي ناوسخ أي زركب مدينة 20 حدن كارنت ناي بحرين ورقي نحن تقرام 400 ساعة حمشتن ناي سعود عرب ريال طايف 20 حدن كارنت ناي بحرين ورقي نحن تقرام 400 سوسان 4 ريال مكة 20 حدن كارنت ناي بحرين ورقي نحن تقرام 400 سوسان شومانتن ريال أيو وعيلون هو مالتي لو معنتي انقدي عبيتم كتامتات كرر خلو بتعم وسخار إنانيو نكورات حواتيك أتيلنا نرئيخ عني أبريال زلو واقعيك خون الرياد 24 كارنت ناي بحرين ورقي نحن تقرام 536 ريال كاو 20 كلتن كارنتنا كنرئي 20 كلتن كارنت ناي بحرين ورقي نحن تقرام 409 ريال 20 حدن كارنت ناي بحرين ورقي نحن تقرام 409 ريال 10 شومان يكرتا 20 كلتن كارنت 409 20 حدن كارنت 480 حدن 10 شومان كارنت ناي بحرين ورقي 423 بدحنا قزي ني 10 شومان كارنت نعيسان 4 كارنت واقع ينيرو مالتيو بدحنا قزي قدمو رحاتيو قدم عمتات ما بسامانية 700 قالن قدميستو السنة 3 ورحقن زي نعيسان 4 واقع نيرو 10 شومان تحزو خينو قرنيو مالتيو انا واقع ورق بتحمي وسيخني كورات حواتي تزحلو مكن قاز نابلنا كب علي جميرو كاو جدا إنا كرئي أب جدا زلو واقع ورقي 24 كارنت ناي بحرين ورقي نحن تقرام 471 ريال 20 كلتن كارنت ناي بحرين ورقي نحن تقرام 431 ريال 20 حدن كارنت ناي بحرين ورقي نحن تقرام 415 ريال 10 شومانت كارنت ناي بحرين ورقي نحن تقرام 355 ريال إنه مالتيو بدعم كباري عبيتم كرر خلو بايزوي جدا 10 شومان تكارنت 355 ورو أبرياد دومو 423 بتحمي لجنة هو ناي 7 قالن شه لجنة هو
ኣብ ጅዳ ናብ ሪያድ 21 ካረት ክንሪኦ ከለና 21 ካረንት ኣብ ጅዳ 415 ኣብ ሪያድ ድማ 481 እዚ ማለት ናይ 67 ቅርሺ ኣፈላላይ እንሄዎ ካብ 1 ግራም 67 ሪያል ኣፈላላይ ማለት ብጣዕሚ ብዙሕ እዩ ስለዚ ጅዳና ጂዛን ብድሕሪ ዘለኹም ብጣዕሚ ቆንጆ ዋጋ እዩ ብጣዕሚ ክባር ዝበሃል ኣብ ከተማ ሪያድ እዩ ማለት እዩ እና ድሕሪ ዘለኽን ኣብ ሪያድ መጻ ከለኽን ሪያድ ክንገዝእና ኢልክን ከይትታለላ ኣብ ድሕሪቲ ቆንጆ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ እንዲሁም ኣብ ሪያድ ትርከቡ ኣሕዋተይ ድሕሪት ትኸደ ካለኹም ናይ ወርቂ ምግዛእ ሓሳብ ተልኢኩም ድሕሪት ገዚእኻ ምምጻእ ብፍላይ ጂዛን ጅዳ ካሚስ ጣይፍ ዝመሰሉ ማለት እዩ ደማምና ሪያድ ግን ብጣዕሚ ክባር ደማምና ሪያድ ናይ 2 ቅርሺ ናይ 2 ሪያል 3 ሪያል ተወዚ 5 ሪያል እዩ ኣፈላላይ እምበይ ደማም ባዕልስ በጣም ከባድ እዩ ማለት እዩ እና ናይ ሎማዓንቲ ዝነበረ ዋጋ ወርቂ ከምዚ ይመስል ነይሩ ክብራት ኣሕዋተይ እስኪ ንስኻትክን ዝገዛእኽን ትህልዋ ዶ ወርቂ ኣብዚ ሕዚ ግዜ መችስ መልእ ይመልእልካ እንድዮ ግን ደሞ ዝገዛእኽን ተልኢኽን ኣብዚ ሕዚ ግዜ ብኸንደይ ገዚእኽን ንዝብል ምስ ቦትኡ ምስ ኣድራሽኡ ኮሜንት ጻሕፋልና ማለት እዩ ዋጋ ወርቂ ኣብ ኢትዮጵያ ክንደይ እንሆን ዝብል ደሞ ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ናይ ውጪ ናይ ባህሬን ኣብ ኢትዮጵያ ግን ከድክ ናይ ውጭ ሕዝና ኣብነት ናይ ኢትዮጵያ ወርቂ እዚ ብሕሳር ዝግዛእ ትገዛእ ትኽእል ኢኻ ግን ኣብ ኢትዮጵያ ከይድናሲ ናይ ውጭ ናይ ባህሬን ዋላ ናይ ኳታር ናይ ቱርኪ ገለ ክትገዛእ ትደልያ ኣፍቲ በቢቲ ዘለኽኖ ዓዲ ክኸውን ኣለዎ እምበይ ኣብ ኢትዮጵያ ከይድክ ናይ ውጭ ክገዝእ ማለት ዘበት እዩ ሕውሳት ክኸውን ይኽእል ብቻ እንድዒ ኣነሰ ይኣምነልኝ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ተኸይድክ ናይ ኢትዮጵያ ወርቂ ብቻ ትገዛእ ትኽእላ ኣብ ኢትዮጵያ ከይደ ዋጋ ወርቃ ገዝእየ ኣብ ደገ ክባሪ ምናምን ትላግን ዝሃብክን ይክን ኣብ ደገ እያ ጽብቕቲ ማለት እዩ ምክንያቱም ኣብ ኢትዮጵያ ሓደ ዋጋ ይውስኸዮ ካልኣይ ከዓኒ ብርግጽ ሪድ እዮም ዝሸጥዎ ኣለዉ ከዓንስ ኣነ ይጠራጥረኒ እዩ ማለት እዩና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ከም ናይ ሓሳብ ኣብ ደገ ምግዛእ እዩ ደስ ዝብለኒ ያው ገንዘብ ተተረኺቡ ማለት እያ ባይዘወይ ንጫማ ንክዳን ንካርዲ ገለ እናበልክን ካብታ ባኸና 50 ቅርሺ 100 ቅርሺ ወይ ከዓ መዳም ዝሃበትክን ስጦታ ገንዘብ ክኸውን ይኽእል ወይ እንዳ መዳም ቤተሰብ ከድክን ሰሪሕክን ገንዘብ ትወሃቦ ትኽእላ ካብ ብቻ ካብ ደሞዝክን ትርፍ ካብ ደሞዝክን ብላዕሊ ብስጦታ ብኻሊ ተግንዮ ገንዘብ እዚ ካብ ጫማ ክዳን ስልክን ናይ ገዛ ኣቑሑት ቁሳቁስ ዘይረብሕ ነገር ክትገዝኣ ወርቂ ክንገዝኣ ኣበላ ጸኒሑን ብዙሕ ነገር ይዛመክን ማለት እዩ እና ያው ጠፊእክን ይኾነን ዋ ዝረዝራ ሓፈሻዊ ሓሳብ ንምሃብ ዝኣክል እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ እስካዕ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩም ንኸዓ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ኣይትረስዑ ሰሙኑ ቪወይ ብጣዕሚ ቀኒሱ ብጣዕሚ ተናይድኒኹ እና እስኪ ሼር ቦልለይ ላይክ ግበሩለይ ወላ ሰብስክራይብ ይትገበሩስ ላይክ እንድሕር ትገብሩ ኮይንኩም ዩቲዩብ ባዕሉ ሪኮመንዴሽን ክገብርን ስለዝኽእል ላይክ ሸር ግበራለይ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ኣብዚ ሕዚ ግዜ ስራሕ የለ ብጣዕሚ ሰልችና እኒሆ عندنا خين خدوان تزنيه هواهو يفرحنا له الناس كي لايك شير علي كبرات حواتي دك بفلاي دك مران كمامين مالتيو تعمي يسفت وكنن زخبرك كنن دك عبيتوي سسنايو باي باي